أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفون عن كثير. قد جاءكم من الله نور وكتاب مبين يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجوهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم. قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا ولله ملك السماوات والأرض وما بينهما يخلق ما يشاء والله على كل شيء قديर। वीडियो को लाइक कर दें, चैनल को सब्सक्राइब नहीं की तो प्लीज सब्सक्राइब कर दें। वीडियो आपको कैसा लगा कमेंट बॉक्स में अपनी राय जरूर दें। आज की वीडियो में बस इतना ही, इंशाल्लाह मिलते हैं फिर अगली वीडियो में।